العلی العظیم، بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ و علی آبائک فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و اینن حتی تسکنہ ارزکا طوعا و تمتعہ فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمہ الزہرا. مخدومہ دی عظمت تے صلوات پڑھو سارے حضرات. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق. مالک عبادت قبول فرما، جو نیک حاجات ان پورے فرما، جو مریض ان شفا عطا فرما، قیدیاں کوری حی عطا فرما. نور خان میرے بھائی دا بھانجا بیمار ہے، مالک صحت عطا فرما. ملک حق نواز صاحب دے انہاں دا بیٹا بیمار ہے، مجلس دا صدقہ مالک صحت عطا فرما. کائنات وچ کوئی مومن آزادار دکھے، مالک تکلیفاں دور فرماوے. سیدہ دا صدقہ مالک کہیں دا محتاج نہ کرے. جی بسم اللہ. مجلس حسین دا واسطے میرا اللہ، بیماری کربلا بیماری مدینہ دا واسطہ میرے بھائی کو صحت عطا فرما. بی بی دی عزت دا واسطہ ہی ہر مومن ذاکر ازادار کو عزت عظیم عطا فرما. وانی مجلس جتنا خرچ کیتا ہے قبول فرما، اجر کثیر عطا فرما. اچھا بی بی دی قید دا صدقہ جتنے مومن قید چن، مالک رہائی عطا فرما. مالک سارے حال ترام فرما، سارے وارث امام زمانت ظہور فرما، زیارت تو مشرف فرما. وقت بھی سارے دعا منگو، بانی مجلس دے جو نیک کھا جاتے ہیں پورے فرما. سیدہ دے صدقہ تکلیفہ ہن تا دور فرما، مرحومین دے درجات بلند فرما، وارث دے ظہور فرما. دعا مندی قبولیت واسطے مل کے صلوات پڑھو. اللہم توجہ ہے بابا. بغیر کسی انتظار دے ڈیوٹی میں شروع کر رہی تھی. جی پہلا جملہ ہی جناب دے حوالے، جڑا کچھ مضمون میرے سامنے ہے، مضمون تو بہت طولانی ہے، لیکن اوکو میں کوشش کرنا کہ تھوڑے ٹائم وچ عرض کراں. اعتراض ہوندے پہ دا پروف کوئی نہیں. جناب رہب بے دا ثبوت کوئی نہیں. دو کتابوں دے حوالے نال، ایک ذاکر دے حوالے نال. ایک کتاب دا نام ہے حسین علیہ السلام، دوجی کتاب ہے اسلامی معاشرہ اور قرآن الحکیم، علامہ طالب جوہری صاحب دے اشر دی شکل اچ کتاب ہے. جوہری صاحب نے فرمایا کہ رہب ہیک نہیں، رہب ڈھیر ہیں. انہوں نے فرمایا میں اس رہب کی بات کر رہا ہوں کو جس کو سات بیٹے شبیر نے عطا کیے. جی بسم اللہ. اور جڑا ذاکر ہے جی، ذاکر جی غلام حسین عرف غمگین پٹھان، جڑا مضمون زیادہ پڑھتا ہے جی. اور عام ذاکر نہیں، ہوں جنازہ مولا رضا پڑھا ہے. میں کہ شاید کئی دفعہ عرض کیتا ہوئے تو اتنا بہرے دے نال انہوں دی مزار ہے جی، ہون بھی اتھوں کے پوچھو تو سارے علاقے والے تھوک دسے سن کہ ہوں جنازہ مولا پڑھے.
ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕੀਤੇ ਬੈਠੇ ਉਹ ਛੋਟਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਜਿਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਪੜੇ ਜੀ। ਬਿਸਮਿਲਲਾ ਜੀ, ਤਵੱਜੋ ਹੈ ਬਾਬਾ। ਮੈਂ ਸਿਰਫ ਇਹ ਤਕਲੀਫ ਦੇਣੀ ਹੈ ਵੀ ਮੇਰੇ ਪਾਸ ਡੇਕ ਸੋ ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਜੀ? ਬੰਦਾ ਇਵੇਂ ਫਿਕਸ ਥੀ ਕਿ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਬਹਿ ਸਕਦਾ, ਆਖਿਰ ਥੱਕ ਪੈਂਦਾ ਬੰਦਾ। ਇਹ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿ ਤੁਸਾਂ ਵੀ ਗਰਦਨ ਹੀ ਨਾ ਹਿਲਾਓ, ਬੰਦਾ ਥੱਕ ਪੈਂਦਾ, ਲੇਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਵੀ ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ ਸੁਣਨੇ ਹਨ। ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਤਮੀਦੀ ਲਫ਼ਜ਼ ਛੋੜ ਕੇ ਮੈਂ ਇੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਪਿਆਂ। ਆਲਮ ਪਨਾਹ ਦੇ ਦਰ 'ਤੇ ਆਏ ਨਹੀਂ ਸਮਝ, ਜੇ ਕੋ ਨਹੀਂ ਸਮਝ ਮੈਂ ਸਰਾਇਕੀ 'ਚ ਲਫ਼ਜ਼ ਬਦਲ ਕੇ ਪਿਆ ਦਾਂ। ਊਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਏ ਜਿੱਥਾਂ ਕਾਇਨਾਤ ਕੋ ਪਨਾਹ ਮਿਲਦੀ ਹੈ ਜੀ। ਬਿਸਮਿਲਲਾ ਜੀ, ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ, ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ। ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆ ਕੇ ਬਾਬਾ ਇੰਨਾ ਮਾਂ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀਐਸ, ਰਹਿਮਤ ਕੁੱਲ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਬਈ ਜਨ ਅੱਖ ਮੇਰੋ ਬਈ, ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆ ਕੇ ਇੰਨਾ ਮਾਂ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀਐਸ, ਰਹਿਮਤ ਕੁੱਲ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਹੈ। ਫਿਰ ਮੈਂ ਕਿੱਥੋਂ ਆਏ? ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਮਾਜ਼ਰਤ ਚਾਹੁੰਦਾ। ਮਤਲਬ ਫਿਰ ਮੈਂ ਕਿਉਂ? ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਭੁੱਲ ਗਿਆ, ਯਾਦ ਤੁਸਾਂ ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਨਹੀਂ ਜਾ ਉਹ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ। ਮਤਲਬ ਫਿਰ ਮੈਂ ਕਿਉਂ? ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣਾ ਮਕਸਦ ਤਾਂ ਬਿਆਨ ਕਰਾਂ ਜੋ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਰਲਣ ਤਾਂ। ਮਤਲਬ ਫਿਰ ਮੈਂ ਕਿਹੜੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ? ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਜਿੰਨਾ ਮਹਿਕੂ ਰਸਾਏ ਉਹਨਾਂ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਆ ਦੱਸਈਏ ਬਈ ਦਰ 'ਤੇ ਵੰਜੋ, ਪੁੱਛਦੇ ਨਹੀਂ ਉਹ ਦੱਸਦੇ ਨੇ। ਇੱਕ ਬੰਦੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਮੌਲਾ ਤੁਸੀਂ ਸੱਚ ਆਦੇ ਹੋ? ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਹੈ, ਉਹ ਆਖਿਆ ਸੀ ਤੁਸੀਂ ਸੱਚ ਆਦੇ ਹੋ? ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਜੋ ਅਸਾਂ ਆਦੇ ਹੈ ਉਹ ਸੱਚ ਆਉਂਦਾ ਹੈ। ਅਸਾਂ ਸੱਚ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨੇ, ਸੱਚ ਸਾਡਾ ਮੁਹਤਾਜ ਹੈ। ਸਾਡੀ ਜ਼ਬਾਨ 'ਚੋਂ ਜੋ ਨਿਕਲੇ ਉਹ ਤਾਂ ਸੱਚ ਆਉਂਦਾ, ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਜਾਂ ਨਹੀਂ? ਜੀ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ। ਮੈਂ ਲੌਕਰ ਜੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਏ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਇਸ ਵਾਸਤੇ ਪੁੱਛਿਆ, ਤਵੱਜੋ ਬਈ, ਉਹਨਾਂ ਤੇ ਕੋ ਦੱਸਾ ਸੀ ਸਿਰਫ ਮੈਡਾ, ਹਰ ਕੋਈ ਮੈਡਾ ਦੱਸਦਾ, ਇਹ ਗਾਰੇ 'ਚ ਕੋਈ ਉਹ ਵੀ ਹੈ ਜਿਹਨਾਂ ਦਾ ਮੈਂ ਹੀ ਦੱਸਣਾ? ਰਹਿਮਤ ਕੁੱਲ ਪੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਰ ਕੋਈ ਮੈਡਾ ਦੱਸਦਾ, ਕੋਈ ਉਹ ਹੈ ਜਿਹਨਾਂ ਦਾ ਮੈਂ ਹੀ ਦੱਸਣਾ? ਉਹ ਕੌਣ ਨਹੀਂ? ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਇਹ ਹਵੇਲੀ 'ਚ ਮੈਂ ਇਕੱਲਾ ਨਹੀਂ, ਅਸਾਂ ਪੰਜ ਹੈ। ਬਲਕਿ ਮੈਂ ਆਦਾ ਰਹਿੰਦਾ ਜਿਵੇਂ ਇਬਤਦਾ ਜ਼ਾਕਰੀ ਦੇ ਵਿੱਚ ਅਸਾਂ ਜ਼ਾਕਰੀ ਇੱਕ ਬੈਕ ਆਦੇ ਹਾਂ, ਆਗਾਜ਼ 'ਚ ਮੈਂ ਕੋਈ ਵੱਡਾ ਜਲਸਾ ਪੜ੍ਹਾਵੇ ਹਾਂ, ਮੈਂ ਵੱਡੇ ਜਲਸੇ 'ਤੇ ਪੂਰੇ ਰਸ਼ 'ਚ ਪੜ੍ਹਾਂ ਹਾਂ, ਜੋ ਕੁਛ ਮੇਰੇ ਅੰਦਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਮੈਂ ਆਵਾਮ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਾਂ ਹਾਂ। ਇਵੇਂ ਆਦਮ ਵੀ ਪੂਰਾ ਰਸ਼ ਹੋਵੇ, ਵੱਡਾ ਜਲਸਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਕੁਮਾਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮੇ, ਇਵੇਂ ਰਹਿਮਤ ਕੁੱਲ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸੇ ਹਸਰਤ 'ਚ ਰਹਿਣ, ਮੈਂ ਕੋ ਰਸ਼ ਮਿਲਿਆ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੱਸਾਂ। ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ, ਤਵੱਜੋ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਡਿਊਟੀ ਹਰ ਕਹਿੰਦੀ ਆਪਣੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਮੈਰੀ ਹੈ ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ, ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਹੈ। ਤਵੱਜੋ ਬਈ, ਮੈਂ ਕੋ ਵਲਾ ਵਲਾ ਤਵੱਜੋ ਨਾ ਆਖਣੀ ਪਵੇ ਜੀ। ਹਾਂ, ਅਤੇ ਮੈਂ ਕਈ ਦਫ਼ਾ ਮਸ਼ਵਰੇ ਦੀ ਤਾਂ ਮੈਂ ਹੁਣ ਲੜਨ ਤਾਂ ਨਾ ਆਇਆ ਨਾ ਸਹੀ, ਪਿਛਲੇ ਸਾਲ ਇਹ ਡੇਟ ਪੜ੍ਹੀ ਤਾਂ ਵੱਤ ਅੱਜ ਪੜ੍ਹਾਉਣਾ ਆਖਣਾ, ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਬੰਦਾ ਲੜਨਾ ਹੁੰਦਾ, ਪੜ੍ਹਨ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਇਹ ਮਿੰਨਤ ਹੈ ਅਤੇ ਨਾਲੇ ਮਸ਼ਵਰਾ ਵੀ ਇਹ ਵੀ ਜੇ ਕੋ ਆਦਤ ਹੋਵੇ ਨਾ ਆਸੇ ਪਾਸੇ ਦੇਖਣ ਦੀ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਪਿੱਛਾਂ ਥੀ ਬੈਠੋ, ਆਪਣੀ ਆਦਤ ਹੀ ਪੂਰੀ ਕਰੇ ਤਾਂ ਜ਼ਾਕਰ ਕੋਈ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਰਹੀ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਜੀ? ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਅਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਹੋਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕਿਰਦਾਰ ਦਾ ਨਾਂ ਕੁਰਾਨ ਹੈ ਅਤੇ ਉਹ ਦੇਖੇ ਹੀ ਨਹੀਂ, ਤਾਂ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਨਾ ਬਾਬਾ। ਬੋਲੋ, ਤਵੱਜੋ ਹੈ ਸਰਕਾਰ, ਮੈਂ ਹੀ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਸਭ ਪੰਜ ਹੈ। ਡਿਊਟੀ ਹਰ ਕਹਿੰਦੀ ਆਪਣੀ ਜਿਹੜੀ ਮੈਰੀ ਹੈ ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ, ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਉਹ ਕਰੇ ਸਨ। ਸਹੀ, ਤੁਹਾਡੀ ਕਿਹੜੀ ਡਿਊਟੀ ਹੈ ਸਰਕਾਰ? ਫਿਰ ਮੈਂ ਇਹ ਇੱਥਾਂ ਹੀ ਖੜ ਕੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਲਹੂ ਮਹਿਫੂਜ਼ ਦਾ ਮੁਤਾਲਕ ਰਹਿੰਦਾ, ਲਿਖੀ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਜਿਹੜੇ ਬੋਲ ਪਏ ਉਹ ਜਵਾਬ ਨਹੀਂ ਪਏ,
اس کہ جی اگر نہ لکھی ہوئے مولا فرمائے پریشان نہ تھی اگر نہ لکھی ہوئے این گھر وہی رہتے ہیں جڑے لکھوائیں دن جی بسم اللہ جی مہربانی جی سونا کر کے سونا کر کے لوح محفوظ دا مطالعہ کیتا فرمایا لکھی نہیں وڈا بندہ نہیں آکھے بندے ڈر کول بلیندے نے حضور تو وڈا کون ہے علی علیہ السلام جی ہستی جہاں نوکر سڈاوے انہوں تو وڈا کون ہو سکتا بولو اور جی بندے دی نگاہ میرے پاس ہے بندے تو ودے ہوندے نا گلیندے پوائنٹ ہاں ہاں یہ جڑا مولا پہ فرمائیں نا جب میں نوکر ہاں یہ حقیقت نہیں یہ علی دی انکساری ہے حقیقت وہ ہے جڑی رحمت کو لاکھی ہے علی پیا دن میں نوکر ہاں حضور پیا دن نہیں تو میرا جسم ہے تو میری جان ہے تو میرا خون ہے یہ حقیقت ہے جی بسم اللہ توجہ ہے بابا جی بسم اللہ جڑا دشمن آتے وہ تو اپنی مرضی کا جملہ گلیں دے نا سی توجہ ہے جی بہرحال میں منت کرے سا میں کوشش کر رہا کہ جڑیاں چیزاں اہل تشہیر ہیں وہ اپنے تک رکھو کی خیال نیٹ دے اتنے چیزاں ڈیونیاں قوم شیعہ دی ڈسیں دے کائنات کو پیو کیا وہ اگو قرآن پڑھ دیں توہین کریں دیں تے سیانہ بندہ ہی میں کریں دے ہی نہیں بے وقوف بندہ ہوں دے تو ساں کرنا چیک کرو چا نیٹ دے ہوتے ہی ہو جائیں کوئی غلط چیزاں جڑے دیں دیں بندے بے وقوف ترین لوگ ہیں جنہاں دا عقل نال واسطہ نہ ہو سی وہ لوگ ہو سن جڑے سارا دی گلی ہیں پھر دیں عقل مند بندہ ہی میں نہیں کریں دا اور دنیا تے 90% بندے سیانے نہیں 10% ہی میں زیادہ آکی کھڑا بہرحال کوشش کی تھی کر ان چیزوں تو اجتناب کیتا کرو توجہ ہے یا نہیں جی بسم اللہ جی توجہ ہے بابا گل یاد ہے یا بھول گئی کتنا ودیا سے بھلا کام لمبا تھی ویسی میں آپ دساوا سرکار پر میں گھاری چور آن جڑے لکھوائیں دن سرکار لوح محفوظ دا مطالعہ کی دفر میں لکھی نہیں حضور آکھے نہیں تو وقت قبلہ سے بولے ہی نہیں مت رحمت کل در روب نبوت چپ کر کے ٹر پیا توجہ بھائی آنکھ میرے پاس ہے بھائی ٹر پیا تو سمے کو جواب رہے ہو بندہ ملتان دا ہوئے تو گیا لاہور ودا ہوئے تو لاہور دے وچ کوئی چھوٹا جڑا بچہ تھوڑا نا چاہ کے سڈ مارے تو سن گئے ودے ہو لاہور تھو کو پیا دے تو میں کو ہر کہندے نہ آندے نہیں میں تو مضمون ہی اوکھے آندے جی تو اتنے بندہ دے نہ پکاواں ہوں کل مضمون نہ پکاواں چاہ توجہ ہے چلو تھوڑا نہ ہی آندے چلو سیاہ دن انہوں نے چلے بے پیر باقر شاہ صاحب تو سن ودے ہو لاہور تو کوئی بندہ تھوڑا نہ چاہ کے شاہ صاحب پیر باقر شاہ صاحب حیران تھی ویسے جو ملتان دے نکا جی بال ہے شاید گوانڈی ہے جان دہو سی تو نہ چاہس تے اگر وہ بچہ وہ کام چا دساوے جڑے واسطے لاہور گئے ہوئے وت تو حیرانگی کی حد مک گئی نا جائیں بندے دے نگاہ میرے پاسے پہلی دوجی تریجی گلی دا موڑ پیا ولدائی سامنے ایک شہزادہ نا جیندہ حسین ہے اندے ہاتھ چھت پا کیا دے راہب پتر میں گھننے وہاں سیدہ بھی لکھا لبیک یا حسین
توجہ ہے سہی ای تھوک پتہ بھی میں کو رہے بعد ہیں تے میں پتر گھنن آیا تے تھوک پتہ ہے میرا مولا فرمائیں دن اللہ دی کائنات چو کیڑا راز ہے جے کو میں نہ جانا میں جان اچھا تھوک پتہ ہے بھی میں پتر گھنن آیا تے تو ساتھ ہے میں گھن دے ماں پتہ جنا میں کو خالی والا ہے نا وہی کائنات دے مالکن وہ بھی اللہ دی مرضی تو بغیر بلیں دے ہی نہیں انہاں تاکہ لکھی نہیں تو سنا دے میں گھنا دے ماں میں نے مولا فرمائے میں ہی تا انہاں دے مان ودا کریں معصومین دا کمپیٹیشن نہیں ہوندا معصومین دا مقابلہ نہیں ہوندا میں کو مولا دے پاک ممبر دی قسم میں مقابلہ انہاں دا ہوندے جیڑا بندہ اپنی عزت تے مطمئن نہ ہوئے جیڑا بندہ مطمئن نہیں نا بے عزت مقام چوڑن دے ہاتھ چے تے اللہ تعالیٰ دیندے بولو او کدا کہن نال متھا دیندے ہی نہیں زمانہ جیویں ودا کے کو سن دے پیو یا نہیں اور ویسے بھی ہن جیویں سوشل میڈیا دے اوتے کلپ آ ویندے ہن اج دے دور میڈیا دے اوتے کلپ دیونا بے وقوفی ہے میرے مولا دا فرمان ہے جتھا شور زیادہ ہوئے نا اوتھا بہتر ہے چپ کروانا یہ تو سو بندہ شور مچائی کھڑے تو وچ کے کرے سے بھی ایڈا سامن چاہ مرضی اپنی کریں کہ میں پولیس تا نا کی دی ودا نا میں نے مولا فرمایا جے کو قتل کرنا چاہندے ہوں دا نا گھرنے چھوڑ دے ایک قتل ہے ہوں دا کو اہمیت ہی نہ دے کو سن دے پہ ہو یا نیند رو جس بندے تے نگاہ میرے پاس ہے میں آکھے زید مقابلہ وہ کریں دے جڑا اپنے مقام تے مطمئن نہ ہوئے تے جنہوں کو پتہ ہے جو کلو نام محمد آ میں گھنے ماں میں انہاں دے ناز ودا کریں نا آ جلت سہی توں آدھے جو انہاں تو ودا کوئی نہیں آ جلت سہی میں نے پہلا قدم جو مسجد نبوی چ آسی کائنات دا مالک میں کو بھاج کے نہ چاہوے میں حسین کیوں ہوں جی بسم اللہ جی اے میں سوالی دا ہاتھ نہ پنے ہاتھ نہ کے بھائی جان ٹر پین تے مدینے دے لوگاں ڈٹھے نہ دین کھلی دکان چھوڑو انہاں بھیراں میں ایویں کہندا کدا ہاتھ نہ پئی نہیں اے تنا ہاتھ نہ پین دین جدا نا ممکن کو ممکن بناونا ہو گیا صدقے بھائی تھوڑی خیر ہوے بھی ہمیشہ خیر ہوے امام زمانہ تہاڈی حفاظت فرماوے ایویں کہندا ہاتھ نہ پیندے نہیں او جلو انا ممکن کو ممکن پہ بڑھیں دین جی میں کوئی دکان تے کھڑا دکان چھوڑی تھی نال بھاج پیا آ کے پیراں تے ہاتھ رکھا بوسا دیتا ٹر پیا کوئی گلی چوہاندا پیا اپنے کم چھوڑی تے نال ٹر پے کوئی بندہ گھروں نکلدا پیا اپنے کاروبار ملتوی تے سائیں دے نال ٹر پے جیڑا بندہ یاں دے قدماں تے ڈھے پوندے بوسا دیندے نال ٹر پوندے سوالی دی پوزیشن کیا ہے ایویں درمیان اچ ٹرداں دے کہ ویلے عوام دو دے دے کہ ویلے امام دو دے دے دل اچ سوچ کے اپنے آپ کو ادا ودے عام نہیں مالک زندگی کرے یا علی پہلا قدم دربار ہی چاہے مسجد نبوی چاہے حضور تو ممبر چھوٹا ہے او بالے ٹرن دو ہاں کو ہاں نہ لائیں ہاں نہ لا کے وقت قبلہ سے ممبر دو نہیں گئے اتھائیں صفاں تے بیٹھا دو ہاں پتران کو ہاں نہ لا کے ہاں ٹھارا نے چم دے رج دے نہیں حسن علیہ السلام بہ گئے حسین علیہ السلام نہ بیٹھے شبیر علیہ السلام اٹھی کھڑے ایویں دوہیں پیر نانے دے زانو تے چ رکھے نانے دے زانو تے قدم رکھ کے تے اے ہاتھ ایویں نانے دے گل چ پاتے ایویں نانے دے گل چ باں پا کے تے شبیر علیہ السلام اے ہاتھ کیتے بلند ایویں بلند کر کے تے وقت سوالی تو دیکھ کے آدھے میری عزت کو نانا جان دے میرے مقام کو بابا جان دے میرے مرتبے کو میرا بھیرا حسن جان دے میری بلندی کو میرا اللہ جان دے بھی کوئی نہیں جان دے جو میں کتنا بلند ہاں لیکن ای ٹائم نانے دی جھولی چ کھڑ کے میں اتنا بلند ہاں اے ہاتھ ہے میرا اللہ محفوظ تے دسا کتنے لکھاں بہن جیو بھائی بہن جیو سیدہ بھی راضی مولا کہیں دا محتاج نہ کرے جی
ਤਵੱਜੋ ਹੈ ਇਹ ਕਿੱਥੇ ਹੱਥ ਉਹ ਤਕਦੀਰ ਵਾਲੀ ਤਖਤੀ ਦੇ ਉੱਤੇ ਮੇਰਾ ਹੱਥ ਹੈ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਸੁਣਦੇ ਪਏ ਮੇਰੀ ਗੱਲ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਜ਼ਰੂਰਤ ਦੇ ਜੁਮਲੇ ਗੋਲ ਗਿੰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ 14 ਕੋ ਕਮਜ਼ੋਰ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਜੁਮਲੇ ਲੱਭ ਪਾਉਂਦੇ ਨੇ ਅਸਾਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਕੋ ਡਿੱਠਾ ਹੀ ਕਰਾਂਗੇ ਅਸਾਂ ਤਾਂ ਉਹ ਗੋਲਣੇ ਜਿਹੜਾ 14 ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੋਵੇ ਬੋਲੋ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਜੀ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਤਾਰਫ ਕਰਾਂ ਵਾ ਸ਼ਾਇਦ ਉਹਨਾਂ ਦਾ ਪਹਿਲਾ ਚਾਂਸ ਹੋਵੇ ਜੇ ਤੁਸੀਂ ਸੁਣੀ ਨਹੀਂ ਮੇਰੀ ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਭਾਈ ਦਾ ਤਾਰਫ ਕਰਾਂ ਵਾ ਸ਼ਾਇਦ ਪਹਿਲਾ ਚਾਂਸ ਹੋਵੇ ਨਾ ਜਾਣ ਦਿਓ ਅੱਲਾਹ ਮੁਲਕ ਦਾ ਨਹੀਂ ਕਾਇਨਾਤ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਨਾਮ ਅਲਾਮਾ ਜਾਫਰ ਜਤੋਈ ਸਾਹਿਬ ਦਾ ਸ਼ੁਕੀਨਾ ਮੇਰੇ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਭਾਈ ਪਿਆਰ ਕਰਨ ਦੇ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਅਤੇ ਮੇਰਾ ਵੀ ਕੁੱਲੀ ਆਈ ਹੋਏ ਜਿਹੜਾ ਪਿਆਰ ਕਰੇ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾ ਕਰੋ ਤਾਂ ਜ਼ੁਲਮ ਹੈ ਅਤੇ ਜਿਹੜਾ ਇੱਜ਼ਤ ਨਾ ਕਰੇ ਅਤੇ ਉਹਦੀ ਕਰੋ ਵੱਧ ਹੀ ਜ਼ੁਲਮ ਹੈ ਕੋਈ ਸੁਣਦੇ ਪਿਆ ਹੋ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸ ਗੱਲ ਯਾਦ ਹੈ ਜਾਂ ਭੁੱਲ ਗਈ ਹੱਥ ਕਿੱਥਾਂ ਹੈ ਕਿਤਨੇ ਲਿਖਾਂ ਕਿਤਨੇ ਲਿਖ ਜੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਕਿਤਨੇ ਲਿਖਾਂ ਇਹ ਸ਼ਬੀਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੱਥ ਮੇਰਾ ਤਕਦੀਰ ਵਾਲੀ ਤਖਤੀ 'ਤੇ ਕਿਤਨੇ ਲਿਖਾਂ ਸਵਾਲ ਹੀ ਅੱਗੂ ਕੀ ਆਖਿਆ ਉਸ ਆਖਿਆ ਜਿਤਨੇ ਚਾਹੇ ਲਿਖ ਸਕਦਾ ਹੈ ਜਦ ਆਖੇ ਨਾ ਜਿਤਨੇ ਮੈਂ ਕੁਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਉਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਆਦਾ ਪਿਆਮੀ ਵੱਧ ਭਾਈ ਦੀ ਆਮਦ 'ਤੇ ਵੱਧ ਜੁਮਲਾ ਲਗਾ ਗਏ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ ਮੈਂ ਕੁਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਕੋਈ ਕਿਤਾਬ ਹੀ ਲਿਖਾ ਸਕਦਾ ਇਹ ਜਿਹੜੀ ਤਕਦੀਰ ਵਾਲੀ ਤਖਤੀ ਹੈ ਲਿਖੀ ਮੇਰੇ 14 ਹੈ ਜੀ ਜੀ ਯਾਰ ਇਹ ਲਿਖਾਂ ਹੁਣ ਆਖਿਆ ਜਿਤਨੇ ਚਾਹੇ ਲਿਖ ਸਕਦਾ ਹੈ ਅਗਰ ਲਿਖਣੇ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਸ਼ਬੀਰ ਇਵੇਂ ਉਂਗਲ ਕੋ ਹਰਕਤ ਦੇ ਆ ਇਵੇਂ ਹੱਥ ਹਟਾ ਕੇ ਦੇਣ ਅੱਗੇ ਹੀ ਕਮਾਂ ਹੀ ਹੁਣ ਡੂਹੇ ਬਈ ਨਾਨੇ ਦੀ ਗੱਲ 'ਚ ਨਾਨਾ ਜੀ ਨਾਨਾ ਹੀ ਕੋ ਖਾਲੀ ਕਿਉਂ ਬੁਲਾਇਆ ਵੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਜਾਣ ਕੇ ਨਾਨਾ ਜਾਣ ਕੇ ਕਿਉਂ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੈ ਕੇਸ ਵੱਤ ਮੇਰੀ ਅਦਾਲਤ 'ਚ ਆ ਸੀ ਅਤੇ ਵਕੀਲ ਕੌਣ ਕੌਣ ਹੋ ਸੀ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਖਾਲੀ ਵਾਲਾ ਹੈ ਤੂੰ ਦੁਆ ਮੰਗਾ ਸਾਮੀ ਨਾ ਦੇ ਨਾਨੇ ਦੇ ਕਹਿ ਦੇ ਨਾਨਾ ਕਿਉਂਕਿ ਸਾਰੇ ਕੋਲ ਤੌਹੀਦ ਦੇ ਬਚਾਵਣ ਦੇ ਤਰੀਕੇ ਹੀ ਡੂਏ ਨੇ ਜਾਂ ਸਜਦਾ ਦਿੰਦੇ ਹੈ ਜਾਂ ਦੁਆ ਮੰਗਦੇ ਹੈ ਵਰਨਾ ਲੋਕ ਸਾਰੇ ਤੇ ਸ਼ੱਕ ਕਰਦੇ ਨੇ ਨਾਨਾ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਕਰੇ ਨਾ ਲੇਕਿਨ ਨਾਨਾ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਨਬੂਤ ਦੀ ਕਸਮ ਸ਼ਰਾਫਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਨਾਨਾ ਜਾਨ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਨਬੂਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇਹਦੇ ਪੁੱਤਰ ਤਾਂ ਉਸੇ ਵੇਲੇ ਦੇ ਲਿਖੇ ਗਏ ਜਦੋਂ ਗੱਲੀ ਦੇ ਮੋੜ 'ਚ ਮੈਂ ਇਹਦਾ ਹੱਥ ਪਕੜਿਆ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਦੁਆ ਮੰਗੀ ਆਮੀ ਨਕ ਹੱਥ ਹਟੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਟੋਰ ਛੋੜਾ ਬੋਲੋ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਜੇ ਹੁਸੈਨ ਦੇ ਹੱਥੋਂ ਦੁਆ ਮੰਗੀ ਜੇ ਹੁਣ ਪਕੜ ਕੇ ਗੀਨਾ ਬਣਾ ਲਏ ਸ਼ਬੀਰ ਵਾਲੇ ਸਲਾਮ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਮਹਿਮਾਨ ਹੀ ਤਾਂ ਹੁਸੈਨ ਵਾਲੇ ਸਲਾਮ ਦੇ ਅਤੇ ਬਸ ਇਜਾਜ਼ਤ ਹੀ ਤਾਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕੋਲ ਗਿਣਨੀ ਆਈ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਪੈਰਾਂ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਫਿਰ ਮੈਂ ਤੇਰੀ ਇਜਾਜ਼ਤ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਨਾਨੇ ਕੋਲੋਂ ਬਾਬੇ ਕੋਲੋਂ ਹਸਨ ਬਿਰਾ ਕੋਲੋਂ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਇਲਾਵਾ ਤਾਂ ਮੇਰਾ ਵਾਕਿਫ ਹੀ ਕੋਈ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਿਰ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ ਜੋ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਮਹਿਮਾਨ ਹੈ ਇੱਕ ਮੇਰੀ ਭੈਣ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਆਲੀ ਆਏ ਜਦੋਂ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜੋ ਕੋਈ ਸ਼ਾਮ ਦਾ ਸਵਾਲ ਹੀ ਆਇਆ ਵਧੇ
ماں کلوان کیا دی اما تسا آکھو تائیں دا کھانا میں پکاواں متا کڈا ہائیں دی مہمان ونج بنا اے شام ہی میں دی اے مہمان ہی میں دے میں دعا پیا کرے نا انشاءاللہ دنیا وی دکھن کدی وین نہ کرے مظلوم دے میرا مولا فرمیندا چیخا مار کر انہیں کرو میرے ڈاڑے دے غم جہاں شہادت میرا بھائی پڑھ سی اسے آقا دا فرمان ہے چیخا مار کر انہیں کرو میرے ڈاڈے دے غم اگوں فرمیندے پن اللہ انہاں چیخاں تے ترس کر جڑی میرے ڈاڈے دے غم وچ نکل دی ہیں توجہ ہے یا نہیں جی بسم اللہ ہاں کچھ دہاڑے بی بی دا مہمان بن کے ریا چار پاک شجرۃ الوداع تک پہنچاون ہے ساراں دے قدمیں چومے چھٹی مل گئی شبیر کو جھکن لگے مولا ہاتھ چ نپن ہاتھ نپ کے ہاں نہ لے چند قدم اگاں ودن فرمیندن میں تیرے نال کوئی دو چار گلاں کرنی ہیں جی حکم فرمیندن نانا بابا تے چلے گئے ایک تو بچ گئے ایک میں بچ گیا رہب جی سائیں فرمیندن اج میں وسداں کوئی منگنے تا منگ اج میں جی بسم اللہ وسداں جو منگنے منگ سر جو کا کہہ دے کوئی شے نہیں منگدا بس جڑی کمی ہے تو سمے مہربانی کر لیتی مولا فرمائے میں پیا دا منگ آدھے وقت خالی نہ والا ہے سہی فرمندن منگ سر جو کا کہہ دے جڑے باغ کو لایا وے کو دیکھن ہی آسو تو سا کے رونے ہو جڑا شبیر علیہ السلام رونے آدھے مولا رو وہ نہیں نہ آوائے مولا فرمائے کلا نہیں میری ہم بہنا نہ آلو سن آدھے ہائے میں مر ونجاں تھواری بھین تے شام میں نوکر سی میں لکھواری اکھاں میرا مولا فرمائے ہاں جے کو ممبر تے ڈٹھے میرا نانا دنیا تو ٹروے سی میں نانے دے غم وچ روساں اللہ کو میرا رومن پسند نہ سی نانے دی شکلاں لا پتر دیسی کئی دفعہ مضمون سنے سمجھ ویسو میں کتنی جلدی پیا کریندا فرمیندن نانے دی شکلاں لا اللہ پتر دیسی ہو سی میرا پلے سی میری بھین جدن جوان تھی سی 28 رجب کو برات ٹرے ساں دو محرم کربلا ویساں ڈامی کو سیرا پیساں اے بارات چھتری بازاراں چ گزر سی مولا تے میں دے کول سیدہ دے 12 ربیع الاول تیرے شہر چ گزر ساں پیراں تے ہاتھ رکھ کے دے میرے گھر نہ آسو امام آدے تے آکھا تا آساں اس ویلے میری سواری دی واگ ہو سی کہیں بے دے ہاتھ جی مولا میں ضرور آکھساں کیویں ہو سکدے تساں میرے شہر چ گزرو تے میں تھو کو آکھیں نہیں بس سلام کر کے ٹر پے کچھ فاصلے تے گئے فرمیندن والا جی سخی فرمیندن میں تے کو واپس بلا کے این واسطے آکھے جو تے کو یاد راسی مولا او کیڑی گل فرمیندن جا ٹائم بہو پیے بھئی گلا بھول ویسے تے ناراض نہ تھی ساں یہ ہکا گل نہ بھولیں مولا او کیڑی فرمیندن کدے قیدی اندر تماشا نہ دیکھے مجرم نہیں ہوندے کدے بے گناہ ہی قید ہوویندن جی ٹھیک ہے آقا سلام کر کے ٹر پیا سمجھ گئے ہو جڑے بندے روندے پئے ہو ماتمی آزادار ہوں اے وس پیا شبیر علیہ السلام اجڑ گیا اندے سات بیٹے جوان ہو گئے شادیاں ہوئیاں تے سات نوہاں تے مظلوم دا چالی بند تھی گیا اندے سات کھلے حسین دا چالی بند ہو گیا 28 رجب کو برات آکھاں دین کو بچاون والا قافلہ آکھاں علی دیاں دھیاں دے جنازے آکھاں ٹر پئیاں کڈاں نہ ٹرن والیاں میری پردہ دار ماواں تے بہناں میں سید ہو کے بی بی دا فرمان تھوڑے حوالے کرے نا آلی حسین بی بی آدی ہے میں او تک جیندی ہیں ہم جے تک میں حویلی چھم بی بی آدی ہے میں ہوں لے دے مر گئی ہیں جڑا در تو بہ رہی ہیں جے کو اپنی چادر دا احساس کوئی نہیں ہو کو بی بی دی چادر دا کوئی احساس کوئی نہیں میں آدھر آنا پردہ داراں کو اے چادر اپنی نہ سمجھی کرو اے کہیں بی بی دا احسان ہے جڑی آپ منگ دی گئی ہے تے کو پردہ دار بنا گئی ہے کوئی سن دے پہ ہو یا نہیں جی تھواری حیاتی تھوڑے بچوں دیو مردراز چپ کر گئے ہو تو دو چار جملے میں بے آکھ لینا ہاں ہاں اگر انہاں جملہ تے چپ کریں دیو تو میں تے گلیں دا کھڑا ہوں دیو جی گلہ شیعہ تھی کہ اگر تے پردے دا پتہ کو نہیں تو وہ شیعہ کی ہیں جڑی بازاراں چ رلیو کہندی سائنے تھواڑی سائنے بولو ایویں ہے نا جتنے بندے ہائے کر کے چلو ایک فرمان بھی سنا دینا
میری سین کا فرمان ہے کہ تو ٹرتا پہ اپنے علاقے چ اپنے محلے چ اپنے شہر چ رستہ تنگ ہے تو کوئی پردہ دار آندی پئی تو آندہ دیکھ کے تے راہ چھوڑ کے کنڈ چکی تھی ہے علی ابھی بھی فرمائندے نہیں میں نہ سمجھے جو سارے محلے دی کوئی عورت ہے تو ہی میں سمجھے میں علی دی دھی دا حیا کیتے میں تو کو دعا کرے سا میں راہ منگ دی ہیں مگو بغیر پتھر مرے میں جی بابا میں نوکر میں لکھواری اکھاں غیرت آلیوں دو محرم کر بلا پہنچے براتی اندر رش ودھن لگ گیا علی اکبر دی برات ایڈا وڈا رش ہے 9 لاکھ براتی ہے 9 لاکھ براتی ڈاہویں دے دین سیرا بندی ہے آکھاں لفظ یہ ڈاہویں دے دین 9 لاکھ چ ایک براتی ہے اللہ اندر تے لانت کرے ہوں ایک ہار پاتے علی اکبر دے گل وچ ہوں ہار دے آخر تے ایک پھول آئی پھول دے وچ ایک خار آئی جڑا جگر چ لگ گیا علی اکبر سرخ قالین تے ستے اے عورتاں پردہ دار آدھن بھی اساں پرانے زیور کوئی نہیں پاونے جدیں کہیں دے پتر دی شادی ہوئے بولو علی دیاں دھیاں پرانے زیور کمیاں تقسیم کر چھوڑے جڑے سن دے پاؤ کوئی نویں زیور ہیں انہاں دے پاون دی ترتیب ہی بدل گئی ہے کہیں انج پاتے ہیں کہیں انج پاتے ہیں ایک 4 سالاں دی بچی جڑی بن رہی دی بہن ہے تے بھرا دے کول آ کے آ دیے تیری شادی دے زیور سونے لگدے ہیں میرے مولا سجاد کو بھرا دی خوشی دا ہار جو پوائیاں نے وت کمر جھکن لگ گئی پتہ نہیں ایڈا وزنی ہار ہے جو باقل علوم نے نال چوائے علی دی اندھیاں محمل تے سوار جداں کہیں دے پتر دے شادی ہوئے اون شادی دے وچ ہر بندہ دے بنرے دا پیوے سونی سواری بولو حسین اچھی سواری تے چڑھے ہن برات دا نقشہ ذہن چ آ گئی ہے میں انتظار مکا دیواں اس رنگ نال برات ٹری رہب نوکراں کو نال لا کے ٹردا ودے دو کتاباں دا حوالہ دیتا میں ایک ذاکر دے میں حوالہ دیتا جے بندے دی نگاہ میرے پاسے ہے پہلے تا شہر چے ایک کتاب والا لکھدا کہ رہب دا گھر حلب دے نال بالکل مل شہر دے نال رلاواں شہر جویں پنڈی اسلام آباد ہے او دے حلب دے نال کتاب والا لکھدا ہے پہلے تا گھر وچ کھڑا رہے وت گلی چ آ گئے نوکراں کو نال لا کے وت شہر دے باہر آ گئے وت شہر دے باہر آ کے تے وت اچیاں جھائیں تے چڑھ کے دے دے وت اپنے نوکراں کو دیکھ کے دے پانی کو آگ لگ سکدی ہے میرے مولا دا قول غلط نہیں ہو سکتا آسی ضرور میرے دیکھیں بھائی آسی ضرور پتہ نہیں دیر کیوں تھی گئی ہے ماتمی عزاداراں میں معافی منگ کے لفظ ادا پیاں اجا سوچیں دا کھڑا ہے جو ان دے سامنے ایک بدماش بھجدا ویندے جڑا ادا ویندے آ گئی ان باغی دیاں بہنی سونی ہے کیتی انشاءاللہ دنیاوی غم وچ نہ کریں ہائے ہوندی ہے جڑی تساں آپ کرو جڑی اساں دے ہائے کر او نہیں ہوندی ہائے او ہوندی ہے جڑی بے سخت نکلے غیرت والے بس گل سنو تھے ڈھے پئے نوکراں کو آدے میں کو ٹیک دیو سہارا ڈیک میں کو گھنج لو بس دروازے تک گھنن اندر داخل تھیے بیوی کے خیر تے ہے آدے نہیں خیر کوئی نہیں برات آ جاونے تے میں کوئی امام اکھائی کہہ دیاں دا تماشا نہیں دیکھنا تے میں ہن سن کے آندا کوئی کہہ دی آ گئے یہ راز والی گلیں میں کو سمجھ نہیں آتی جلدی کرو نوح کو قرآن چا دیو تو ہی قرآن چا کے پڑھ تے سورہ کاف کی تلاوت کرو اصحاب کاف والی کوئی بندے آتے نا اچانک اچانک نہیں یہ حکم دیتا ہے سادے واسطے حکم ہے کوئی اوکھی خبر کوئی اوکھا ٹائم آوے سورہ کاف کی تلاوت کر کے دعا منگو جتنے بندے روندے پہ آتے نوح کو قرآن چا دیو پڑھیں تے میں چھت تے ونج باندھا مکان دی چھت تے میں اتھا قرآن پڑھدا تساں اے جڑی سورت کاف مکا کے نا ہر واری دعا منگنی ہے انشاءاللہ جنگ دو خیر ہوئے تے میں چھت تے باندھا جڑا چھت تے عمل کیتا ونجو زیادہ قابل قبول ہوندا این واسطے حکم ہے کہ زیارت عاشورا چھت تے پڑھو کوئی سن دے پیو جا نہیں ماتمی زیادہ رو ایویں چھت تے آ بیٹھے اے قرآن کھولس سورہ کاف دی تلاوت شروع کیتی اس بھائی جان جڑا انہاں لفظاں تے آئے نا کانو منا یات نا عجبا بڑا عجیب قصہ ہے انو مظلوم دا سر بالکل برابر ہے اے چھت تے ہے او نیزے تے ہے آواز آندی اپنا بند کر میرا سن سیدا دو کلے ترے آئن میری بہنی نال سامے تو دی جا کے نہ تے دو ڈٹھائے بغیر بدن دے قرآن آواز آندی لے جا کے تو پکائی جڑے بندے روندے پے ہو
ਜਦਾਂ ਰਹੇ ਤੇ ਹੁਸੈਨ ਆਪਸੇ ਚ ਹਮ ਕਲਾਮ ਹੈ ਰੱਬ ਜਾਣੇ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਬੱਚੀ ਰੱਸੀ ਜੁਦਾ ਕਿਵੇਂ ਕੀਤੀ ਇਵੇਂ ਆਈਏ ਜਿਵੇਂ ਤਸਾ ਪਾਣੀ ਦਵਾਉਂਦਾ ਹੈ ਬਾਬੇ ਦੀ ਸਾਂਗ ਲਾ ਕਹਿ ਦੀਏ ਪੜ ਕੁਰਾਨ ਮੇਰੀ ਮਾਂ ਜਾਣ ਪਈ ਹੈ ਜਿਹੜੇ ਚੈਨ ਦਾ ਕੁਰਾਨ ਬੰਦ ਕੀਤਾ ਹੀ ਔਰਤਾਂ ਪੱਥਰ ਪਈਆਂ ਮਰੇਂਦੀਆਂ ਬੀਬੀ ਆਦੀ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਮੇਰਾ ਕਾਰੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਲੋ ਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਸਯਾਦਾ ਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਗਰ ਗਈ ਤਾਂ ਤੱਲੇ ਲੈ ਆ ਸੀੜੀਆਂ ਦੀ ਇਲਤਜਾਬ ਨਿਸ ਕੀਤੀ ਉੱਥੋਂ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਆਏ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਏ ਨੌਕਰਾਂ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਜਦਾਂ ਹੋਸ਼ ਆਏ ਤਾਂ ਸਾਮ ਗੁਜ਼ਰ ਗਈ ਆਈ ਦਿਨ ਚਾਹ ਸਿੱਖ ਦੀ ਹੈ ਜਾਂਦੀ ਕਮਰ ਝੁੱਕੀ ਹੋਈ ਕਰੀਬ ਆ ਖੜਿਆ ਦੇ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਹੈ ਕਿਹੜੇ ਜੁਰਮ ਦਾ ਕੈਦੀ ਜਿਹੜਾ ਨੇਜ਼ੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਤੇ ਰੱਖੇ ਲੱਗਦਾ ਹੈ ਸਯਾਦਾ ਦੇ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰ ਆਵਾਜ਼ਾਂ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਉਹ ਮੇਰੇ ਮਾਮਾ ਦਈ ਉਹ ਜੁਰਮੇ ਜੋ ਮੈਂ ਸਯਾਦਾ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਵਧਾ ਪੜ੍ਹਦਾ ਤੇਰਾ ਕਿਆ ਲੱਗਦਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਪਿਓ ਹੈ ਕਿੱਦੋਂ ਦਾ ਵਸਦਾ ਹੈ ਸਯਾਦਾ ਦੇ ਮਦੀਨਾ ਦੇ ਇਹ ਗੱਲ ਨਾ ਮੰਨੇ ਸਾਂ ਤੂੰ ਮਦੀਨੇ ਦਾ ਨਾ ਹੈ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮੇਰਾ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਤੇਰੀਆਂ ਕੈਦਾਂ ਨਾ ਛੁੜਾਵੇ ਸਯਾਦਾ ਦੇ ਯਾਰ ਜਿਹੜਾ ਮੈਂ ਟੁਰਾ ਸ਼ਬੀਰ ਘਰ ਪੈਣਾ ਯਾਦੇ ਵੱਡੀ ਲਜਪਾਲ ਹੁੰਦੀ ਆਲੀਆ ਭੇਣੇ ਕੋਈ ਨੌਕਰਾਨੀ ਭੇਜੀ ਹੋਵੀ ਆ ਸਯਾਦਾ ਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਟੁਰਾਉਂਦੀ ਭੇਣੀ ਸਫ਼ਰ ਆਈ ਆਦੇ ਆਬੇ ਦੇ ਮੰਗ ਦੁਆ ਸ਼ਲ ਬਰਾਤ ਮੇਰੇ ਘਰ ਆਵੇ ਮੇਰਾ ਇਮਾਮ ਮੇਰੇ ਦੇਖੇ ਬਾਈ ਇਵੇਂ ਚ ਸਿਰਫ ਆਹੀ ਕਾਪੀ ਲੈ ਦੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸ ਇਵੇਂ ਸਭ ਜਾ ਕੇ ਤੁਰਾਏ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਬੀਵੀ ਕਹਦੇ ਮੈਂ ਇਹਦੇ ਕੋਲ ਕੁਰਾਨ ਸੁਣਦਾ ਤੂੰ ਖਿਦਮਤ ਕਰ ਕਾਫਲੇ ਦੀ ਆਪਣੇ ਕਮਰੇ ਚ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਕਰਕੇ ਕੁੰਡੀ ਲਈ ਐਸੀ ਇਵੇਂ ਬਹੁਤ ਸਾਰੇ ਕਦੇ ਕੁੱਠਾ ਰਾ ਖੁਦਾ ਉਵੇਂ ਸੁਣਾ ਜਿਵੇਂ ਨੇਜ਼ੇ ਤੇ ਪੜਦਾ ਵਦਾ ਕੱਪੇ ਗੱਲੀ ਚ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਦੇਰ ਕਰ ਜਾ ਕੁਰਾਨ ਸੁਣਨ ਵਾਲੀ ਗੱਲੀ ਚ ਰੋਂਦੀ ਵਧੀਏ ਜਿਹੜੀ ਹਰ ਮੋੜ ਤੇ ਆਦੀ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਮੇਰਾ ਪਰਦਾ ਭੱਜ ਪਵੇ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਿਆ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਗੈਰਤ ਵਾਲੇ ਉਹ ਕਾਫਲਾ ਪਹੁੰਚਿਆ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਿਓ ਬਾਨੀਏ ਮਜਲਿਸ ਕੋ ਮੌਲਾ ਢੇਰ ਦੇਵੇ ਜੁਮਲਾ ਮੋਮਿਨੀਨ ਹਾਜ਼ਰੀਨ ਕਾਇਨਾਤ ਤੇ 14 ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਮੌਲਾ ਹਮੇਸ਼ਾ ਖੈਰ ਰੱਖੇ 14 ਦਾ ਮੰਨਣ ਵਾਲਾ ਸ਼ਾਲਾ ਕਹਿਣ ਦਾ ਮੋਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਮਜਲਿਸ ਦਾ ਸਦਕਾ ਜਿਹੜੇ ਮਕਰੂਜ਼ੀ ਮਾਲਕ ਕਰਜ਼ੇ ਅਦਾ ਫਰਮਾਵੇ ਕੋਈ ਬਿਮਾਰ ਹੈ ਤਾਂ ਬਿਮਾਰ ਕਰਬਲਾ ਦਾ ਸਦਕਾ ਇੱਕ ਮੋਮਨਾ ਬਿਮਾਰ ਹੈ ਮੌਲਾ ਸੱਜਾ ਦੀ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲੀ ਅੱਖੀਂ ਦਾ ਸਦਕਾ ਮੌਲਾ ਸਿਹਤ ਅਦਾ ਫਰਮਾਵੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਾਏ ਕਰ ਕਰਾਉਂਦੇ ਪਏ ਹੋ ਮੈਂ ਮੌਲਾ ਦੇ ਪਾਓ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਗੈਰਤ ਵਾਲਿਓ ਕਹਿਣ ਦੇ ਘਰ ਕੋਈ ਬੰਦਾ ਬਣੇ ਤਾਂ ਮੇਜ਼ਬਾਨ ਪੁੱਛਦੇ ਜੋ ਕਿਆ ਪਸੰਦ ਕਰੇ ਰਹਿਬ ਦੀ ਬੀਵੀ ਪੁੱਛੇ ਕਾਫਲੇ ਦੀ ਸਾਲਾਰ ਨਾ ਕਹੋ ਬੀਬੀ ਜਿਹੜੀ ਨਹੀਂ ਤੁਰ ਸਕਦੀ ਬੀਬੀ ਦੇ ਕਰੀਬ ਆ ਕੇ ਪੈਰਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੀਏ ਬੀਬੀ ਕਿਆ ਪਸੰਦ ਕਰੇ ਸੋ ਬੀਬੀ ਦੇ ਮੂੰਹ ਤੋਂ ਦੇਖਿਆ ਦੀਏ ਰੋਵਣ ਬੀਬੀ ਆ ਦੀਏ ਮੇਰਾ ਘਰ ਲੁੱਟਾ ਗਿਆ ਮੈਂ ਕੋ ਰੋਵਣ ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬੀਬੀ ਬੇਸ਼ੱਕ ਰੋ ਪਹਿਲੇ ਆਪ ਨਹੀਂ ਰੋਨੀ ਅਸਗਰ ਦੀ ਅੰਮਾ ਵਹਿਣ ਕਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਅੰਮਾ ਵਹਿਣ ਕਰ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਵਹਿਣ ਕੀਤੇ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਰੋਵਾਂ ਬੀਬੀ ਬੇਸ਼ੱਕ ਰੋ ਬੀਬੀ ਜ਼ਮੀਨ ਦੋੜੇ ਕਿਆ ਦੀਏ ਬੱਲਾਂ ਵਣ ਮੋਤ ਹੁਸੈਨ ਬਿਰਾ ਦੀ ਤੇ ਮੈਂ ਕੋ ਰਹਿਬ ਦੇ ਮੁਲਕ ਦਿਖਾਏ ਬੀਬੀ ਆਦੀ ਰਾਏ ਬਹਾ ਇੱਕ ਮੋਮਿਨ ਬੰਦਾ ਮੈਂ ਕੋ ਵੀ ਨਾ ਪਰਚਾਏ ਬੀਬੀ ਲਫ਼ਜ਼ ਹੁਸੈਨ ਆਖੇ ਤੇ ਜ਼ਮੀਨ ਹੱਲਣ ਲੱਗ ਗਈ ਹੈ ਰਹਿਬ ਦੀ ਬੀਬੀ ਆਦੀ ਹਰ ਕੋਈ ਰੋਵੇ ਇੱਕ ਤੂੰ ਨਾ ਰੋ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਉਂ ਨਾ ਰੋ ਆਦੀ ਠੀਕ ਹੈ ਤੇਰੇ ਵੀਰ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਹੋ ਸੀ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦ ਪਾਕ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਇਹ ਵਹਿਣ ਨਾ ਕਰ ਬਹਿਰਾ ਦੇ ਬਹਿਰਾਵਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾ ਬੀਬੀ ਆਦੀ ਹਸਨ ਦਾ ਵੀਰ ਅੱਬਾਸ ਦਾ ਵੀਰ ਭੈਣ ਰੁੱਲ ਗਈ ਆ ਦੀ ਅੱਬਾਸ ਦੇ ਵਹਿਣ ਨਾ ਕਰੀ ਦੇ ਆਸਰੇ ਤੇ ਟੁੱਟਦੀ ਵਧੀ ਬੇਰਾ ਉਹਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਕੈਦੀ ਦਾ ਬਾਬਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਆਦੀ ਵਹਿਣ ਨਾ ਕਰੀ ਦੀ ਬਰਾਤ ਆਮਣੇ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਵੇਂ ਰੋਵਾਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬਹਿਰਾ ਉਹਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਨਾਂ ਚਾ ਪਹਿਲੇ ਉਹਦਾ ਨਾਂ ਚਾ ਕੇ ਵਹਿਣ ਕੀਤਾ ਜੇ ਕੋਈ ਟੁੱਟਦੇ ਉੱਠ ਤੋਂ ਅਲੀ ਅਕਬਰ ਲਹਾਇਆ ਆਈ
ਤੂੰ ਦਵੈਣ ਕੀਤਾ ਜਿਹੜੀ ਕਰ ਬਲਾ ਚਡਾ ਛਲੋਟਾਈ ਆਉਂਦੀ ਆਈ ਅਜਾ ਤ੍ਰੀਜਾ ਨਾ ਨਹੀਂ ਚਾਇਆ ਜੋ ਛੋਟੇ ਛੋਟੇ ਅੱਜ ਕਦਮਾਂ ਤੇ ਆਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਨਾ ਨਾ ਜਾਵੇ ਰਹਿਬ ਦੀ ਮਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਝੜ ਪਈ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਅੰਮਾ ਸਾਖ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਵੇ ਲੱਗਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਹੈ ਜਿਹੜੀ ਆਦੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਨਾ ਵੈਣ ਉਹ ਕਰੇ ਜਿਹਦਾ ਦਿਲ ਦੁਖੇ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਭਾਈ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅੱਜਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਉਹਨੇ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁੱਕੇਂਦਾ ਪਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਣ ਕਿਵੇਂ ਰੋਵਾਂ ਯਾਦ ਇੱਕੋ ਤਰੀਕੇ ਬਹਿਰਾ ਦੀਆਂ ਬਹਿਣਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਭੇਣ ਦਾ ਨਾਂ ਚਾਹ ਉਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਖਾਲੀ ਝੋਲੀ ਵਾਲੀ ਭੇਣ ਦਾ ਨਾਂ ਚਾਹ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬੀਬੀ ਹੁਣ ਤੂੰ ਨਾ ਰੋ ਸਾਰੇ ਨਾਂ ਉਵੇਂ ਚ ਰੱਖੇ ਨੀ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਦੇ ਨਾਂ ਹੈ ਭੇਣਾਂ ਦੇ ਨਾਂ ਹੋਵੇ ਬਹਿਰਾਵਾਂ ਦੇ ਨਾਂ ਹੋਵੇ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਵੇਂ ਰੋ ਆਦੀ ਮਿੰਨਤ ਲਾ ਇੱਕੋ ਤਰੀਕਾ ਹੈ ਰੋਵਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਤਾਂ ਆਪਣੇ ਨਾਂ ਨਾਲ ਨਾਂ ਮਿਲਾ ਕੇ ਰੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਾਏ ਕਰ ਕਰਾਉਂਦੇ ਪਏ ਹੋ ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਮੈਂ ਆਪਣੇ ਨਾਲ ਨਾਲ ਨਾਂ ਮਿਲਾਉਣਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਉੱਥਾਂ ਨਾ ਖੜੋ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆ ਬੀਬੀ ਆਦੀ ਮਿੰਨਤ ਲਾਓ ਮੇਰੇ ਸਰ ਦੇ ਵਾਲ ਚੋ ਖੋਲ ਰਹਿਰਤਾ ਲਿਓ ਸਰ ਦੇ ਵਾਲ ਖੋਲੇ ਅੱਲਾ ਗਵਾਏ ਬੀਬੀ ਤਰੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠੀਏ ਕਰ ਬਲਾ ਲੈ ਪਾਸੇ ਬਈ ਵਧਾ ਕੇ ਆਦੀਏ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵੀਰ ਉਹ ਤੇਰੇ ਮੂਮਿਨ ਨਹੀਂ ਰੋਵਣ ਦੇਂਦੇ ਚਾਦਰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦਸਾ ਕੌਣ ਹੈ ਕੱਪੇ ਗਲੀ ਚਵਾ ਦੇ ਸੁਣਾਣ ਮੈਂ ਹੁਸੈਨ ਓ ਮੇਰਾ ਅਕਬਰ ਮਾ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਭਾਈ ਪਿਆਰੇ ਭਾਈ ਦੇ ਮਿੰਬਰ ਹਵਾਲੇ ਕਰਾਂ ਰਹਿਬਾ ਦੇ ਮੈਂ ਉਜੜ ਗਈਆਂ ਚਲੋ ਬੰਦ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਡੂ ਪੜਦਾ ਪਿਆ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਪੜਦਾ ਆਈ ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਬਾਬਾ ਨਿਆ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਰ ਅਦੇ ਮੈਂ ਉਜੜ ਗਿਆ ਉਹ ਜੇ ਕੁਝ ਨਗਰੀ ਤੀ ਉਹ ਅਲੀ ਦੀ ਧੀਏ ਬੜਾ ਜੁਰਮ ਕੀਤਾ ਈ ਰਹਿਬ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਦੀ ਮੇਰਾ ਜੁਰਮ ਨਹੀਂ ਹੈ ਤਾਂ ਤੇਰਾ ਜੁਰਮ ਹੈ ਰਹਿਬਾ ਦੇ ਕਿਉਂ ਜੁਰਮ ਹੈ ਆਦੀ ਤੂੰ ਤਾਂ ਵੇਲੇ ਬਈਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਦੇਂਦਾ ਹਾਵੇਂ ਤੂੰ ਆਹਦਾ ਹਾਵੇਂ ਮੇਰੀਆਂ ਸੈਣੀ ਦੇ ਅਤੇ ਹੀਨ ਤਤਹੀਰ ਦੇ ਪਰਦੇ ਮੈਂ ਦੇਖਾਂ ਇਹਨਾਂ ਬੀਬੀਆਂ ਦੇ ਬਸ ਖਾਕ ਹੀ ਨੇ ਵਿੱਚ ਸਰ ਦੇ ਆਖੀਆ ਰਾਹਿਬ ਉਹ ਦੇਖ ਤਾਂ ਸਹੀ ਜਾਂਦੇ ਹੋ ਜਾਏ ਵੀ ਰਣ ਮਰਦੇ ਉਹਨਾਂ ਮਾਤ ਰੁਲਾਈਆਂ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੇਰੀ ਸੈਣ ਦਵਾਈ ਹੈ ਪੈਰਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਦੇ ਬੀਬੀ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਦੀ ਹਾਂ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾ ਤੂੰ ਤਾਂ 18 ਭਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਹੈ ਬੀਬੀ ਨੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਮੁੱਕ ਗਏ ਮਾਂ ਉਹ ਭਰਾਵਾਂ ਦੇ ਜਦਾ ਸ਼ਾਮ ਜਰੀ ਝੋਲੀ ਵਧਾਓ ਜਿਹੜੀ ਦੁਆ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਉਹ ਦਿਲ ਚ ਰੱਖ ਤੇ ਇੱਕੋ ਵੈਣ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇੱਕ ਮਿੰਟ ਇੱਥੇ ਮਿੰਬਰ ਭਾਈ ਦੇ ਹਵਾਲੇ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬੀਬੀ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਭੈਣ ਮੈਂ ਕੋ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਰਸਾ ਇਹ ਜਿਹੜੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਬੱਚੀ ਇਹ ਕੌਣ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣਾ ਪੁੱਠੀ ਖੜੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਇਹਦੇ ਕੋਲ ਨਾ ਪਹੁੰਚ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਕੋਲ ਨਾ ਪੁੱਛ ਅੱਗੇ ਬਹੁਰਨੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀਆ ਦੀ ਉਹਦੇ ਕੋਲ ਨਾ ਪੁੱਛ ਮੈਂ ਦੱਸਾਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾਂ ਤੇਰੇ ਰੁਖਸਾਰ ਜ਼ਖਮੀ ਕਿਉਂ ਹੈ ਤੇਰੇ ਪੈਰ ਜ਼ਖਮੀ ਕਿਉਂ ਹੈ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕਰ ਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਮੇਰੀ ਸੈਣ ਨੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਤੇ ਕੋ ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੈਂ ਕੋ ਘੋੜੀਆਂ ਨਾਲ ਭਜੈਂਦੇ ਰਹੇ
کچھ مرتا